سرخط مهمترین خبرها: زن تاجیک را با 6 فرزندش از روسیه برگرداندند. ترامپ باج گمرکی برای اکثر کشورها را به قفا انداخت و در روسیه به خوانندگان درس عائله‌داری می‌آموزند. درود بینندگان عزیز، با آخرین خبرهای تاجیکستان و جهان در خدمت شما هستیم. امروز 10 اپریل سال 2025 است. یک زن تاجیک که با 6 فرزند نابالغش در روسیه تنها مانده بود به تاجیکستان برگردانده شده است. در این باره نمایندگی وزارت مهنت و مهاجرت تاجیکستان در روسیه 9 اپریل خبر داده است. به قول منبع از تشکیلات جمعیتی تاجیکان امید، دوام 3 ماه این مادر و کودکانش را نگاهبین کردند. در خبرنامه رسمی آمده است نمایندگی وزارت مهنت و مهاجرت تاجیکستان در روسیه سندهای زن و فرزندانش را آماده کرده با دستگیری صاحبکاران بلیط بازگشت را برای آنها خریدند، اما مقامات درباره این زن و 6 فرزندش معلومات زیاد ندادند. معلوم نیست که آنها کی به روسیه رفته و چرا بی سرپرست ماندند. تقریبا هر سال زنان و کودکان بی سرپناه تاجیک را از روسیه به تاجیکستان میفرستند. طبق پیشبینی بانک آسیای رشد، اقتصاد تاجیکستان امسال 7.4 و سال آینده 6.8% رشد خواهد کرد. این در حالی است که مقامات تاجیک گفتند که سرعت رشد اقتصاد امسال و سالهای آینده از 8% کم نخواهد بود. در گزارش بانک آسیای رشد که اول ماه اپریل نشر شد آمده است سرمایه‌گذاری بزرگ به بخش انرژتیک، صنعت و رشد بخش خصوصی از عامل‌های اساسی افزایش اقتصاد در 2 سال آینده خواهد بود. کو ساکاموتو، نماینده دائمی بانک آسیای رشد در تاجیکستان گفته است این نهاد مالی آماده است که در بخش‌های علاهده از جمله کمبود سرمایه و بهتر کردن خدمت رسانی دولتی به دوشنبه کمک کند. طبق پیشبینی بانک آسیای رشد امسال سطح تورم تا 5% و سال آینده تا 5.8% بالا خواهد رفت. بالا رفتن طلبات به قرض‌های استعمالی، زیاد شدن معاش کارمندان دولتی، نفقه و خدمت رسانی‌های کمونالی از عامل‌های اساسی تورم در کشور گفته می‌شود. بانک آسیای رشد به تاجیکستان توصیه داده است که تکنولوژی رقمی را رشد دهد تا خدمت رسانی‌های دولتی و سطح زندگی مردم بهتر شود. پرزیدنت آمریکا از تصمیمش برای جاری کردن تعرفه یا باج برای مال‌های وارداتی از بسیار کشورهای جهان موقتا دست کشید و این کار را 90 روز به قفا انداخت. اما چین از این قرار بیرون است و تعرفه‌ها برای مال‌های این کشور همانا عمل می‌کند. تعرفه‌های آمریکا علیه چین در مجموع به 104% رسید و روز 9 اپریل به اجرا درآمد. دونالد ترامپ روز 9 اپریل اعلام کرد که به قفا انداختن گرفتن باج از مال‌های وارداتی یک نوع واکنش او به وضع بازار مالی است. بعد جاری کردن تعرفه‌ها از سوی آمریکا، نرخ سهمیه در برژهای کلانترین دنیا پایان رفت. شب 9 اپریل و بعد موقتا دست کشیدن دونالد ترامپ از جاری کردن باج گمرکی، نرخ سهمیه 500 شرکت در برژ مالی نیویورک زیاد از 9% بالا رفت. این بهترین نشانداد از زمان بحران مالی سال 2008 است. و اما درباره بحث تجارتی میان پکین و واشنگتن، چین برای مال‌های وارداتی از ایالات متحده آمریکا 84% باج جاری کرد. این اقدام روز 10 اپریل به اجرا می‌دراید و پاسخ به تعرفه یا باج‌هایی است که از سوی دونالد ترامپ رئیس جمهور آمریکا جاری شده، باعث به شدت گرفتن جنگ تجارتی میان دو اقتصاد بزرگ جهان گشته است. تعرفه‌های آمریکا علیه چین در مجموع به 104% رسید و روز 9 اپریل به اجرا درآمد. وزارت تجارت چین در بیانیه گفت اگر ایالات متحده با سخت‌تر کردن محدودیت‌های اقتصادی و تجارتی پافشاری کند، چین اراده قوی و وسیله‌های فراوان دارد که چاره‌های ضروری اندیشد و تا به آخر مبارزه برد. نگرانی‌ها از پیامد تعرفه‌ها باعث به ناآرامی در بازار سهام در جهان شده است، اما این آشفتگی ترامپ را متاثر نکرده است. و برعکس گفت که تعرفه‌ها دارو هستند و از او موقع خود پس نخواهد گشت. ترامپ روز 8 اپریل گفت کشورها مشتاق مذاکرات در مورد قراردادهای تجارتی نو هستند. اسکات بسن، وزیر مالیه آمریکا، روز 9 اپریل چاره آخر چین را محکوم کرد. او در مصاحبه با فاکس بیزنس نتورک گفت متاسفانه چینی‌ها نمی‌خواهند بیایند و مذاکره کنند، زیرا آنها بدترین خلافکاران نظام تجارتی بین المللی هستند. در روسیه کتاب نوی را معرفی کردند که برای خوانندگان مکتب میانه پیش بینی شده است. کتاب برای برنامه بیرون از صنفی عائله شناسی تالیف شده است و از 36 ساعتی درسی عبارت است. زرانگیزی نوروسیا با تفصیلات بیشتر. در روسیه کتاب نوی را معرفی کردند که برای خوانندگان مکتب میانه پیش بینی شده است. کتاب برای برنامه بیرون از صنفی عائله شناسی تالیف شده است و از 36 ساعتی درسی عبارت است.
дастурамал аз он сар мешавад ки вазифаи аввалин дараҷаи оила зодани кӯдак аст. дар саҳифаи сеюми он акси президент Владимир Путин дар иҳотаи фарзандони як оилаи дигар, хонаводаи серкӯдаке аз вилояти Сахалин тасвир ёфтааст. худи президент аз оилааш ҷудо шудааст. Он состоит из 5 разделов. Он аз 5 бахш иборат аст ва нафаре бо номи Останина ки яке аз муаллифони китоб аст ба мо мефаҳмонад ки оила барои чӣ лозим аст. ҳоло ҳайрон мешавед, оила барои зиёд кардани насл лозим будааст. онҷо гап дар бораи шумораи муайяни кӯдакон меравад. ҳарчи бештар бошанд беҳтар, яъне на барои шинохти худ бо азизону афроди наздик. диққат кунед, оила барои наслзиёдкунӣ дар кор будааст. Семья нужна для размножения. муаллифони китоб ба хонандагони мактаб дар бораи имкониятҳои издивоҷ дар 18-солагӣ фаҳмонда дархост мекунанд ки намунаи оилаҳои солим ва носолим оварда шавад. вай дилгиркунанда ва кӯҳна аст. маълум аст ки онро мансабдоре навиштааст. ҳар хонандае ки китоби синфи 8-ро мекушояд дар саҳифаи 3 онро мепӯшад. шакли электронии китоб аз корҳои санҷишӣ иборат аст. масалан, кӯдак бояд корҳои хонаро байни аъзоёни он тақсим кунад. ҳаммуаллифи китоби оилашиносӣ Ксения Мосунова дар Русия ҳамчун блогер, равоншинос ва муаллифи озмуни «Ин дар мо оилавист» маъруф аст. ин озмун бо сарпарастии Владимир Путин мегузарад. Масунова ҳамчунин ба омӯзиши илме бо номи радология ё шаҷарашиносӣ машғул аст. Есть такое понятие ген бедности. мафҳуме ҳаст бо номи гени камбизоатӣ. агар гузаштаҳои ту камбағал буданд, ин ба мо як осоре мегузорад. мо аз пули зиёд метарсем, барои ба даст оварданаш талош ҳам намекунем. У нас даже на уровне желания. ба шӯҳрати баҳсбарангези Масунова вакили маъруфи рус Андрей Клишас ҳам таваҷҷӯҳ кард ва гуфт ки кӯдакони ӯ ин китобро нахоҳанд хонд. ҷонибдори машҳури сонсури интернет Елена Мизулина аз додситони хост Масуноваро дар масъалаи қаллобӣ тафтиш кунад. در پی فرو رفتن سقف یک کلوب شبانه در شهر سانتو دومینگو پایتخت جمهوری دومینیکن دست کم 124 کس جان باخته است. در این باره تلویزیون CNN خبر داده است سقف کلوب شبانه در وقت کنسرت فرو رفت و در داخل بنا حدود 300 کس بود. 145 کس را نجات دادند و هنوز معلوم نیست که باز چقدر آدمان در زیر خرابه ها هستند. سبب یک باره فرو رفتن سقف کلوب شبانه معلوم نیست. این حادثه روز 8 اپریل رخ داده است. لوئیس ابینادر پرزیدنت جمهوری دومینیکن مؤتمر 3 روزه اعلام کرد دومینیکن یک جمهوری جزیره‌ای است که در آمریکای شمالی جایگیر شده است. بخش یک روز تاریخ است که مهمترین تحولات تاریخی در روز 10 اپریل را فرا می‌گیرد. دهم اپریل سال 1018 نظام‌الملک توسی تولد شده است که 74 سال عمر دید و در تاریخ چون وزیر عادل دولت سلجوقی‌ها و مؤلف سیاستنامه معروف شد. تاریخ‌نگاران میگویند او با تکیه به تجربه سامانیان و غزنویان نظام دولتداری را در عهد سلجوقیان به ترتیب درآورد و تلاش می‌کرد از منفعت‌های اجتماعی مردم دفاع کند. مؤسس مرکزهای علمی و مکتب و دانشگاه‌هایی است که با نام نظامی شهرت یافتند. همزمان از او همچون حامی و مشاوری وفادار ترکان سلجوقی و هم مبارز رویه سنی یاد می‌کنند. 14 اکتبر سال 1092 از دست حمله‌گر کشته شد که گمان می‌رود پیرو مذهب اسماعیلی و فرستاده پیر علامت حسن صباح بود. 10 اپریل سال 1919 در شهر سمرقند نخستین شماره روزنامه شعله انقلاب چاپ شد که ناشرش پارتی کمونیستی ترکستان بود. بیش از 2 سال چاپ شد و از اولین گازیته‌های در امارات بخارا بود که خواننده تاجیک را با بعضی نطق و مقاله‌های لنین و اولین قرارهای حکومت شوروی شناس می‌کرد. هدف نشریه سهمگذاری در تقویت حکومت بلشویکی بود.
10 апрели соли 1930 дар ҳудуди шаҳри Душанбе нахустин барномаҳои радиои давлатии Тоҷикистон садо дод ва 2 сол баъдаш 30% қаламрави ин ҷумҳурии кӯҳманзар бо барномаҳои радиоӣ фаро гирифта шуд. имрӯз шабакаҳои бештари радиои давлатӣ мисли Тоҷикистон, Садои Душанбе, Фарҳанг, Овози Тоҷик ва Ховар барномаҳо таҳия мекунанд. зиёда аз 30 шабакаи давлатию хусусии радиоҳои фаъол дар Тоҷикистон барномаҳои худро зери худсонсурӣ таҳия ва пахш мекунанд. شبانه روز اخیر قرب روبل روسی در برابر اسعار ملی سامانی کمی بالا رفته ارزش دلار آمریکایی باشد بی تغییر است. صبح امروز در بانک تجارتی تاجیکستان 1000 روبل روسی تا 129 سامانی ارزش دارد. 100 دلار آمریکایی باشد به 1082 سامانی برابر است. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، به پایان برنامه نوید بامداده رسیدیم. از شما عذر میپرسم که امروز برنامه ما 1 ساعت دیرتر تقدیم شما شد. لطفا نظر پیشنهادهای خود را در زیر برنامه به ما نویسید. خدا نگهدارتان.